جی، جی، جی۔ او ہک پہلوان میرا مثال احمد پور دا ہا، جبکہ بہاول پور دا۔ تے ہک ہا ملتان دا۔ ٹھیک ہے۔ ݙوہیں پہلوان وݙے ہن۔ اچھا۔ مشہور ہن، ڄاݨدے آئے ڳئے کائنا۔ ملتان والے آکھیا جو میں ونڄاں تاں ݙیکھاں کیجھا جوان ہے۔ ٹھیک ہے۔ ملتان والا پہلوان ٹر پیا۔ ہک ماݨی داݨیاں دی ٹیٻک اچ ݙے تے۔ ماݨی ہوندی ہے 16 مݨاں دی۔ او پھکیندا 16 مݨ، 16 مݨ دی۔ 16 مݨ دی، او ٹیٻکیں ݙتی ودن 8، 8 مݨ۔ او آیا تے او بازار اچ وڑیا۔ اوں آکھیا ڳالھ اے ہے جو بھئی فلاݨے پہلوان دا گھر کیڑھا ہے؟ اوں آکھیا ایہا ڳلی کیتی ونڄ تے ایݙوں پھرسیں تے اڳوں پھاٹک والا دروازہ ہیں پاسے اوہو ہے۔ ٹھیک ہے۔ او ڳلی کیتی ویندے تے اڳوں ہاتھی ٻبھ تھئے۔ ٹھیک ہے۔ اوں ایویں ݙٹھے تاں ہاتھی آیا پئے۔ اندروں آواز آندی ہے، اماں اپݨے گھر ٹنڈݨ آ پیا ہا تے او میں ٻاہروں ٻوہاری نال بھکا سٹے۔ اوں ݙٹھا۔ واہ سئیں واہ۔ ٹنڈݨ، اوں آکھیا ٻوہاری نال بھکا سٹے۔ اوں آکھیا بھیݨ چو۔ او ایݙوں ول ڳیا، اوہو گھر ہوندا، اوہا اوندی دھی ہئی۔ اوں آکھیا پہلوان کتھاں ہے؟ اوں آکھیا 360 گاݙا گھیل ڳئے روہی، لکڑی مارݨ ڳئے۔ اوں آکھیا اچھا۔ او پچھوں ویندیاں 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 جنگل اچ وڑ ڳئے۔ اتھاں پنے، اڄاں او پرتے ہا۔ ککر ہا تے نال ٹوبھا ہا۔ اتھائیں کیڑو داݨے کھادی ودا۔ اوں ٹوبھی نال ٻوچھی چا ڈھائی، او پاݨی جیڑھا پیا او پی ڳئے۔ او جیڑھا آیا ودا پچھوں، او ککر دی چھاں تلے سم پئے۔ او لکڑی مار تے واپس آئے تاں او ستا پیا، گاݙے ٹپدے پئن، چھیکڑی گاݙے دا چکاٹ آئے۔ تاں اکھ کھولیو تاں ویندے پئے ہن۔ اوں پچھوں چھیکڑی گاݙے کوں ہتھ گھتے۔ گاݙے رک ڳئن۔ اوں پھر تے ݙٹھے۔ اوں آکھے کیا ہے؟ اوں آکھے ݙو ہتھ ݙے تے ݙو ہتھ گھن، کشتی لڑوں۔ واہ بھائی واہ۔ انہاں اتھاں چوتا چا کڈھے، چوتا کڈھ تے اوں آکھے کوئی اپݨا انصاف کرے ہا۔ تے آپاں لڑوں ایویں کیویں ݙیکھوں۔ ݙیکھن تاں ہک مائی ہے، سر تے روٹے ہن، او چا تے آندی پئی ہے۔ اوں آکھے مائی 2 منٹ کھڑ رہ تے اساں اے کشتی لڑ گھنوں تے ول ساکوں ݙٹھی ونڄ۔ اوں آکھے میݙا پئے کوڑیل ہے تے او جیڑھا ہے تساں جتنی ٻناں لڑو، دھرتی تھݙو چا، میں دھرتی تلی تے چاتی ڄلدی ہاں۔ تساں اتے لڑدے ڄلو، میں تماشا ݙیہدی ڄلدی ہاں۔ انہاں او دھرتی چا تھݙی ہے، او تلی تے چا رکھی ہے، او لڑدے ڳئن۔ او اوں جت تاں ݙٹھے جو بھئی آہدی ہئی میں ایجھی بلا کݙاہیں چئی آساں جیڑھی تیݙا مریساں سر پاڑ ݙیساں۔ اڄ اوہا بلا چاتی آندی ہے۔ اوں تے تاں لڑدے آندے ہن۔ اوں چادر چا وچھائی ہے، ݙاچاں کٹھیاں کر ڳنڈھڑی ٻدھ تے ڳیا۔ ہل تاں آئی ہے، اوں جھٹ ماریے، ݙاچاں چا تے ڳئی۔ اڳوں ملوک زادی، بادشاہ زادی ٻیٹھی ہئی محل تے، او اتوں تاں ڳنڈھ کھلی ہے۔ او ݙاچاں اوندی اکھ اچ ونڄ پئے۔ اوں ٻانہی کوں سݙے، اوں آکھے، پیر دھو تے میݙی اکھ اچ وڑ ونڄ، ایہے ݙاچاں دا کڈھ چا۔ او ݙاچاں کڈھݨ پئے ڳئی۔ ہک ݙاچی ڈھٹھی ہے، دریا دی بھر تے ونڄ پئی، لتاں ترٹ پئے۔ او ایبلی بھر ٻیٹھی، ایبلی بھر مٹر وڑھے پئن، او کھا گھندی ہے۔ او سویلے ول ڄٹ تاں آئے تاں مٹر کھادے پئن، پیرا کوئی کائنی۔ او ول ٻئی رات آوے تاں سر مٹر کھاندا ودے۔ او تاں پاروں ٻیٹھی ہے۔ او بھڄ تے اوندی ڳچی رل ڳئے۔ اوں چا تے مارے ایبلی بھر۔ او اݨ تارا ہا۔ او کھڑ ریہے، اوں آکھے، اوئے مٹر کھا، میکوں پار پڄا۔ اوں آکھے، جیلے میں اݙے سر کراں، ول چبڑ ونڄیں۔ او ول اتھائیں، اوں اتھوں کے تکے تکے جیلے اوں نیش بھن ݙتے، اوں آکھے، وہا چا، کدو تھیسن، کھاندا تھکسیں، وچیندا تھکسیں۔ واہ بھائی واہ۔ اوں کدو دی ول پور ݙتی، او ڄال تے چڑھ ڳئے، کھاندا پیندا ایویں۔ او سبحان اللہ۔ مینہ تاں وسے، جنج آئی، او اتھائیں کدو دے اتھائیں آ ڳئے، ہوندے تلے۔ او ساری ہوں کدو اچ وڑ ڳئی۔ واہ بھائی واہ۔ لیلا تاں آئے، کدو کوں کھا ڳئے۔ چلو۔ او جیلے دریا تے ڳئے، مچھی آ تے ہوں کوں کھا ڳئی۔ لیلے کوں۔ لیلے کوں۔ ٹھیک ہے۔ اڳوں ماچھی کھڑے ہن، انہاں پکڑے۔ او پہلے کدو نکل آئے۔ ٹھیک ہے۔ کدو کوں پٹے تاں لیلا نکل آئے۔ لیلے کوں ایہو کرے تاں وچ جنج، طبلے وڄدے ودن، نوکریاں تھیاں ودن۔ تھیا تاں کوڑ ابا۔ او ٹائم پاس کرݨے میݙا سوہݨا پتر۔ بسم اللہ، بسم اللہ۔ ݙو دوست ہن۔ ݙو دوست ہن ابا۔ واہ، یک وقت گزر یاری ہئی انہاں دی۔ او رہ ڳئے، ہک دا ہک پتر ہا، ہک دے ݙو پتر تے ہک دھی ہئی۔ آپت تے پیار ہن۔ جی ہاں۔ پیار ہن انہاں دا۔ کھڑو یار۔ تے او تاں وقت گزردا رہیا۔ آوݨ ونڄݨ، ٻہݨ اٹھݨ۔ او شودے ݙوہیں اللہ کوں پیارے تھی ڳئے۔ ہک دے ݙو پتر تے ہک دھی ہئی، ہک دا ہک پتر ہا۔ ٹھیک ہے۔ گھر پرے پرے ہن، 8، 9 میل دا سفر ہا۔ جݙاں ہک ہا، اوکوں منجھ ضرورت تھئی جو میں منجھ گھن آواں سوتراں کنوں۔ ٹھیک ہے۔ اوں 10,000 روپیہ چاتا، سوتراں کنوں پڄ ڳیا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میں منجھ گھنݨ آیاں۔ رات سیالے دی رات ہئی، دھواں لڳا پیا، ٻیٹھے ہن تھئے، مکان نے دیرہ لا ݙتو نے، بھا شا ٻال تے ٻہہ ڳئے، روٹی ٹکر کھا تے۔ ٹھیک ہے۔ او ݙو وچوں ہک آکھیا بھئی ہک جیڑھا بندہ ڳالھ سݨاوے تے ٻیا آکھے کوڑ ہے، تاں او 10,000 بھرے۔ ٹھیک۔ صحیح۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ ہک آکھیا سئیں اساں ٻاجھری وہائی ہاسے، ٻاجھری دے 13 ݙاند جتے ہاسے۔ ٹھیک ہے۔ تے ماء ساݙی روٹی چا تے آئی۔ تے او روٹی کھاوݨ ٻہہ ڳیا۔ روٹی کھا تے جیلے اٹھیا تاں 12 ݙاند ہن، 13واں ݙاند کائنا ہا۔ ٹھیک، ٹھیک۔ واہ۔ ایݙے اوݙے بھنے، ݙاند کائنا ہا۔ انہاں بس ٹائم آ گزر ڳیا، ٻاجھری گھر پڄ ڳئی۔ ماء اوندے داݨے پیٹھے۔ او سویلے اٹھیا۔ تے ڈوڈھا پکایا اوندی ماء۔ تے او پئے کوں ݙتس او ڈوڈھا، تے او کھاوݨ ٻیٹھا، ادھا ڈوڈھا مکا، تے اوکوں نچھ تاں آئی، ݙاند نکل تے اڳوں آ پیا۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ہݨ او نی منیندا تاں 10,000 بھرے۔ منیندے تاں آہدے تھی سڳدے۔ تھی سڳدے۔ تھی سڳدے، تھی سڳدے۔ ݙوجھا جیڑھا ٻیٹھا ہا تھیا، اوں آکھیا سئیں ساݙے پیو دے انڈوکھے دے اتے نکل پیا چھونڈا۔ ٹھیک ہے۔ اوں ساݙی ماء کوں آکھیا، ونڄ تے ٻئے ڄال دی لپری کپ، ڄال دا پاتر پٹ آ۔ او لپری بڑی اتھاں ٻدھی۔ او پاݨی سٹیندے ریہے، ڄال تاں پھٹی۔ اے جیڑھیاں ست سالھیں کھڑین، اے ہوں ڄال دے لڑین تے اڄین۔ اوں آکھے، واہ سئیں واہ۔ اوں آکھے، جیڑھا اے نی منیندا تاں 10,000 بھرے۔ ٹھیک ہے۔ جیڑھا اوہو ٻیٹھا اݙوں آیا ہا، اوں آکھیا سئیں ڳالھ اصل جیڑھی ہے، میں ایویں تہاݙے نال مذاق کیتی ہے، منجھ آلی۔ ٹھیک ہے۔ تے میکوں آکھیا پیو جو تیݙی سوتر جوان ہوسی، تے توں ونڄ تے انہاں کنوں بھیݨ گھن آ۔ ٹھیک، ٹھیک۔ میں تاں آیاں تہاݙے کولوں رشتہ گھنݨ۔ بھیݨ گھنݨ، واہ۔ ہݨ او نی بھریندے تاں 10,000 بھریندے۔ انہاں آکھیا، ہاں، اوں آکھیا میں تہاݙے کولوں بھیݨ گھنݨ آیاں۔ او اسی چھوہر پرنیندا تے گھر، او اتھائیں رہ ڳئے۔ ݙو ݙیہاڑے دیر کر چا تے اوں آکھیا، بھیݨ دا چور بازو چھک ڳیا، ایندے نال کوئی وݨا کرو۔ ٹھیک ہے۔ او ٻدھ دے گھر پڄ ڳئے۔ شام کوں ٹرݨ پھرݨ تے ڳئے، رستے چ کوئی ٻدھ گھدونے تے دریا اچ پئے سٹن۔ ٹھیک۔ اڳوں منجھی آلا جیڑھا وݙیلے منجھی چھیڑی کھڑا، بھا ٻلدی پئی ہئی۔ انہاں ݙٹھا تاں سہی بھا کوں، اوکوں ڳنڈھڑی ٻدھی ودے ہن۔ قابو کیتی ودے ہن، اوکوں اتھے سٹ تے او بھڄ ڳئے۔ ٹھیک۔ او منجھی آلا ٹھک تھیندے۔ او آہدے، اوئے کیا ہے تیکوں ٻدھی ودن؟ اوں آکھیا، انہاں دی بھیݨ جوان تھی ڳئی ہے۔ تے او آہدن، میں شادی کر، میں نی کریندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، میݙی مرضی، اگر توں وانڈھا ہوویں تاں تیکوں میں اتھائیں ٻدھیندا چا۔ تے میں نکل وینداں، توں ونڄ تے شادی کر۔ ٹھیک۔ اوں آکھیا، یار ٻدھ میکوں۔ او منجھی آلے کوں اتھائیں چا ٻدھیندے۔ او ہک پاسے تھی ویندے۔ او جیڑھا آندن تاں او ٻدھا پئے۔ او آ تے اوکوں چا تے دریا اچ، سدھے گھر آندن بھیݨ دے، آ تے اڄاں ٻاندھن۔ او اݙے ڳئے دریا سٹݨ، او منجھی آلا تاں مر ڳیا، او منجھی ہکل تے گھر پڄ ڳیا۔ واہ بھئی واہ۔ او آون تاں قلعے ودا مریندے منجھی دے۔ ٹھیک ہے۔ اوں ایویں ݙٹھا، انہاں آکھیا، اوئے اے کیا؟ اوں آکھیا، بھیݨ دے چݙو اورلے پاسوں سٹے وے۔ اڄ خواجہ خضر علیہ السلام دی آمدݨ ہئی۔ او 40، 40 منجھ ݙیندا کھڑا۔ میں اورلے پاسوں پیاں، میکوں 20 ݙتے نے۔ بھیݨ چودو ترائے ݙیہاڑے او راہسی۔ ٹھیک ہے۔ منجھی وی منجھی ݙیسی۔ ہووے روح تاں کل تہاکوں میں ٻدھ تے سٹیناں۔ واہ سئیں واہ۔ کل انہاں آکھیا ساکوں ٻدھ۔ ٻئی رات ݙوہائیں کوں ٻدھ تے چئی ڳیا دریائے سٹو، جان چھٹی تاں مکی۔ او تساں نہ او رہیے، نہ اے راہسی، راہسی ناں اللہ دا۔ کاکا، چپ کر۔ سوداگر زادہ۔ شروع کن صحیح۔ ٻیڑا کیتی آندے، پتݨ تے آ ڳئے، پتݨ دے اتے آ کے۔ بابا، نہ اے رہی ہے۔ نہ او رہی ہے، نہ اے راہسی۔ اچھا، نہ او رہی ہے۔ نہ او رہی ہے، نہ اے راہسی۔ راہسی ناں اللہ۔ راہسی ناں اللہ دا۔ جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے او ٻیڑا گھدی آندے، اوں آ تے پتݨ تے روکے، چاہ پاݨی دے پیوݨ دی خاطر۔ او ذرا تھوڑا جیہاں چوک، ہوٹلاں شوٹلاں سارا کجھ، ݙو ترے بندے اوندے نال ہن۔ صحیح۔ او آ تے اتھائیں پھرے تے ݙیجھاں بھلیجھاں، پپل ہے، پپل دے منڈھ نال ٻڈھڑا ہے، واݨ وٹیندا ٻیٹھے۔ اچھا۔ او آ تے اوندے نال کھڑ ریہے۔ اوں آکھیا، چاچا حال سݨا۔ اوں آکھیا، نہ او رہی ہے، نہ اے راہسی، راہسی ناں اللہ دا۔ ٹھیک ہے۔ واہ یار واہ۔ اوں ݙو سرفیاں ٹھک ݙتن اوں ٻڈھڑے کوں۔ ٹھیک ہے۔ او ڳیا، ٻڈھڑے چادر دے وچ انج کن چا بند کر تے ݙی لتھے، نہر دے پاروں اوندا گھر ہا۔ ٹھیک ہے۔ او نہر دے وچوں ٹپے، چادر انج کیس، سرفیاں ڈٹھن وچ ونڄ پئے۔ ٹھیک ہے۔ نہر وچ۔ او گھر پڄ ڳئے، سویلے اٹھے، ول دھاندا دھوندا گھر آ، ول آ تے ہوٹل تے ٻہہ ڳئے واݨ وٹݨ۔ او چھیویں مہینے واپس آئے۔ ٹھیک ہے۔ آوے تاں او واݨ وٹیندا ٻیٹھے۔ صحیح۔ اوں ݙٹھا، اوں آکھے، ایکوں ݙو سرفیاں ݙتیاں، میں تاں رقبہ گھن گھنیا، ڈھیر سارے پیسے ہن۔ ٹھیک ہے۔ مگر ہے کوئی چم بلا، ول واݨ وٹیندا ٻیٹھے۔ اوں آکھے، چاچا حال سݨا، نہ او رہی ہے، اوں آکھے، نہ اے راہسی، راہسی ناں اللہ دا۔ ٹھیک ہے۔ اوں ݙو سرفیاں ٻیاں ٹھک ݙتن۔ واہ بھائی واہ۔ او ول ڳئے۔ او ول اوں پٹکے دے وچ چا ݙتن۔ ٹھیک ہے۔ ݙو سرفیاں۔ جیلے پٹکے اچ ݙتن، او ایویں ڳئے، ہل ہے جیڑھی، اے سونا رکھیندی ہے تے ٻچے کڈھیندی ہے۔ ٹھیک ہے۔ ایکوں تاں خشبو پنی ہے، ایں پٹکے کوں جھٹ ماریے، چا تے ڳئی۔ واہ بھائی واہ۔ ول او ڳئے تاں سروں ننگا گھر پڄ ڳئے۔ او ول سویلے اٹھے، ول آ ڳئے، ٹھک تھئے۔ اوں آکھیا، حال سݨا، کوئی شے کائنی۔ او ول چھیویں مہینے آئے تاں ول واݨ وٹیندا ٻیٹھے۔ ٹھیک ہے۔ اوں آکھے، پورا چم ہے، چار پنج سرفیاں مل ڳیاں نے تاں جگیراں دا مالک ہوویا، ول واݨ وٹیندا ٻیٹھے۔ اوں کاوڑ کنوں 500 روپیہ ٹھک ݙتے۔ اوں آکھیا، او چاچا ول اے سنبھالو۔ اوں آکھیا، چاچا، اے پیسے میکوں ݙتے نی تاں دعوت میݙی کھا چا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او ترائے بندے سارے ہن، اوں مچھی اتھاؤں گھن گھدی ہے، گھر انہاں کوں پل کنوں ٹپائی ڳئے تے گھر گھن ڳئے۔ واہ بھائی واہ۔ اوں آکھے، جلتی تھی، میݙے مہمان ہن، اے مچھی پکا۔ اوں آکھے، ٻیا سب کجھ ہے، لکڑیں کائنی۔ ٹھیک ہے۔ اوں آکھے، ورھی تے کہاڑی میکوں چا ݙے۔ میں لکڑیں ہݨے چݨی آواں نہر توں، جانبھا کپی آواں۔ ٹھیک ہے۔ او نہر تے کہاڑی چا تے ٹر پئے۔ نہر نال ویندا پئے، اڳوں جیڑھا ہے ہل دا آلھݨا ہے۔ واہ بھائی واہ۔ اتوں ݙٹھے تاں سکا کھڑے۔ ٹھیک ہے۔ او بھڄ تے ٹالھی تے چڑھ ڳئے۔ ݙیکھے تاں پٹکا پھاڑیا پئے۔ ہاں۔ تے اوہے سرفیاں ݙو وچ پئن تھیاں۔ واہ بھائی واہ۔ او سرفیاں کڈھ تے اوں کھیسے چ سٹین۔ ٹھیک ہے۔ آلھݨا بھن تے گھر ڳئے۔ ذال اوندی مچھی دا پیٹ چاک تاں کیتے، ݙو سرفیاں وچ کھڑیاں ہن۔ آہا۔ سبحان اللہ، واہ یار واہ۔ او ݙو سرفیاں جیڑھے ہن، اوں کڈھ گھدن، اوکوں سݙے تے ݙیکھے تے اوں آکھے، انہاں کوں رہݨ ݙے، پہلے روٹی پکا۔ ٹھیک ہے۔ روٹی کھا پی تے او ڳئے، اوں کنوں چار سرفیاں ہن، اوں نال آلا رقبہ مل گھن گھدے، مکان بݨوا گھدے، فٹ تھی ڳئے۔ او ول چھیویں مہینے، ستویں مہینے واپس آئن۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ تاں او اوکوں ہا، اوندا ناں محمد بخش۔ ٹھیک ہے۔ سݙیندے اوکوں ممدو ہن۔ ہاں۔ اوں آکھے، میݙا چاچا اتھاں ممدو ٻاہندا ہا۔ ٹھیک ہے۔ اوں آکھے، اوئے اوندے پتر بدمعاش ہن، او تاں محمد بخش ذیلدار ہے۔ ہاں، ہاں۔ توں ممدو، ممدو ودا سݙیندیں۔ اے چودا اٹھی تے ڈھا گھتے سن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا، میݙا چاچا محمد بخش ذیلدار دا حال سݨاؤ۔ ٹھیک ہے۔ اوں آکھے، اے محل ہوندا ہے، اے جگیراں مگیراں ہوندیاں، سارا کجھ۔ او ول ڳیا۔ واہ بھائی واہ۔ ول او چھیویں مہینے واپس آئے۔ اوں آکھے، میݙے چاچے محمد بخش ذیلدار دا حال سݨاؤ۔ ٹھیک ہے۔ اوں آکھے، او اللہ کوں پیارا تھی ڳئے۔ اوں آکھے، میکوں گھن ڄلو، میں انہاں نال ختم اکھیساں، سوتراں نال۔ ٹھیک ہے۔ او گھن ڳئے، اتھاں ختم آکھے، تاں اوں آکھے، میکوں چاچے دی قبر تے گھن ڄلو۔ ٹھیک ہے۔ چاچے دی قبر تے گھن ڳئے، تاں سر تے لکھیا کھڑا، نہ او رہی ہے، نہ اے راہسی، راہسی ناں اللہ دا۔ واہ یار واہ، واہ سئیں واہ۔